اهو يا هيٺيون طبقو آهي اهو وڌيڪ ان شيء تي ڪم ٿو ڪري بجاء مٿين جي. اهو ڪونه ٿا سمجهون ته هو نه ٿا ڪن پر حقيقت اها آهي ته جيڪو ماڻهو هن مان گذريو آهي انهن مرحلن مان ته ان کي ان شيء جو وڌيڪ احساس آهي ۽ اسان اميد ٿا ڪيون ته انشاء الله ان سٿ کي سڀئي دوست گڏجي اڳتي وڌائينداسون. مقصد صرف اهو ڪونهي ته اسان ڪو چندو ڪرڻو آهي يا ڪنهن کان ڪو 10 رپيا يا سڀاڻي ڪو چئي ته ڀئي موڪليان يار هي ته آيا ته هنن کي هي ائين ڪري ڇڏ ائين ناهي. ڪنهن تي به اونو هوندو سڀ هن سٿ جا حصو آهيون سڀئي دوست آهيون. هي ڪو سياسي سٿ نه هوندو ڪنهن به سياست تي يا ڪنهن به ان تي ملڪ تي يا ڪنهن ان تي نه ڳالهائيندو نه ڪم ڪندو. هي سڀ محبتي هڪڙو دوستن جو سٿ هوندو جيڪو سنڌ جي سنڌي ماروئڙن جي لاء ڪم ڪندو رهندو. اهو سنڌ ۾ به هوندو، الامارات ۾ به هوندو. الامارات ۾ جيڪي سنڌي دوست رهن ٿا، ڪنهن کي ڪو ڏک تڪليف آهي، ڪنهن کي ڪو مسئلو مسائل آهي، پوء ظاهر آهي پهريان ڏسبو ته ڀئي ان کي ڪهڙي قسم جو مسئلو آهي. ڇو ته اسان وٽ اهو هوندو آهي ته جيڪڏهن توهان ڪو تڪليف ظاهر ڪندو ته وري چار اڳ ۾ اٿي ويندا ته يار مون کي به اهي مسئلو آهي. پر اڳ ۾ اهو ڏسبو ته آيا اهو جائز آهي يا نه. يا ڪڏهن ڪنهن کي خدا نخواسته ڪا ايمرجنسي ٿي ٿي وڃي، ڪنهن کي ڪو بلڊ گروپ کپي ٿو، ڪنهن جو ڪو اسپتال ۾ داخل آهي، حقيقت ڏٺي وئي آهي ته ٻين قومن جا هتي ايترا ئي وڏا سٿ آهن پر اسان جو سنڌي اڃا تائين به اهڙو ڪو نظر نٿو اچي جيڪو انهن شين تي ڪم ڪندو هجي ته ڀئي هي شيء آهي. سو اسان سڀئي دوست گڏجي جيڪي به سڀئي دوست آهيون گڏجي هڪڙو اهڙو سٿ هلايون ته ڀئي اسان هڪ ٻئي جو سهارو ٿيون، ڀرجهلو ٿيون. اهو اسان. دبئي الامارات ۾ به ٿيون ۽ پنهنجي سنڌي ماروئڙن جو به ٿيون ته اسان کي پوئتي به ضرورت آهي جيڪي اسان پوئتي ماروئڙا ڇڏي آيا آهيون يا جن کي اڃا تائين جي خبر به ناهي يا جيئن ڀاء نصرالله صغير ٻڌايو پيو ته 50 60 لک ٻڌائين ٿا پيا هيپيٽائٽس سي. الائي ڪيترا مرض وبائي مرض جيڪي ڦهلجن ٿا پيا جيڪي اسان جي سنڌي ماڻهن کي خبر به ناهي. جيڪي ائين سمجهو ته حجم کان، بليڊ کان، هڪ ٻئي جي مطلب ڪهڙن به مختلف طريقن سان پر اسان جو سنڌي ماڻهو ان سان اڃا تائين واقف به ناهي ته اهو ڇو ٿو ٿئي. اسان وٽ جيڪو آهي ان شيء جي ڪمي اچي وئي آهي حالانڪه اسان کي اهو فخر آهي ته اسان سنڌ جي سنڌ جيڪا تهذيب آهي اها دنيا جي معنيٰ سٺين تهذيبن مان سولائيزڊ جيڪي ترقي يافته قومون انهن مان پهرين يا ٻي يا ٽين تهذيب آهي اها سڄي دنيا مڃي ٿي اسان نه ٿا چئون پر اسان ان دور ۾ ڇا هياسون پر هاڻي ڇا ڪيو آهي هن وقت اسان پنهنجي نفسا نفسي ۾ هليا ويا آهيون.